کي گرفتار نه ڪيو ته مان ٻئي ڏينهن تي 21 تاريخ تي هتي جيڪب آباد ٻيڙي چوڪ تي پاڻ کي ساڙيندم. جيڪي گرفتار نه ٿيا ته اهو توهان پاڻ کي ساڙيندو؟ ها مان ساڙيندم پاڻ کي. نه هجڻ ته وسي وڌيڪ چئي پئي جيڪو پوليس جيڪو آهي ڪورٽ ڪري ٿي پهريون ڏينهن ڪري پوليس تعاون ڪري ٿي پهريون ڏينهن ڪيو ته نه ڪيو ته پهريون ڏينهن پوليس ڪري ٿي پهريون ڏينهن پهريون ڏينهن پوليس ڪئي پوليس تعاون ڪري ٿي هاڻي پوليس نٿو ڀلا جوابدارن جي طرفون توهان کي ڌمڪيون ملن ٿيون ڇا؟ ها ڌمڪي گهڻو ملن ٿا. اچا ڌمڪيون ملن ٿا؟ گهڻو سائين گهڻو ملن ٿا. ها ها سائين. ها گهڻو ملن ٿا. هڪڙو اچا هاڻي توهان ڇا مطالبو ڇا ٿا چئو؟ ٻاهر وڃون ته هر ڪو کلي ٿو اسان جي مٿان جو اسان ايترن جو گناهه ڪيو اٿئي ڇا؟ جبار توهان ڇا چوڻ چاهيندو ان سلسلي ۾؟ سائين اسان سو ته قانوني ڪارروائي ٿئي پوليس ان کي گرفتار ڪري پر پوليس مان کي لڳي ٿو صفا برف ٿي ويو ٿڌو ٿي ويو پوء خبر نه الائي ڪنهن چوڻ تي اسان اهو چئون ٿا سڀاڻي پڪڙي هنن کي ٻئي ڏينهن پڪڙي اگر ٻئي ڏينهن تائين اسان يارهين بجي ٻيڙي چوڪ تي اچي اسان پنهنجي زال مڙس پاڻ کي ساڙينداسين ان ۾ ڌمڪي به نه آهي اسان ڪو اهو فراڊ به ڪال نٿا ڪيون اسان الله پاڪ جو قسم کڻون ٿا اسان مسلمان آهيون اسان کي هاڻي جيئڻ جو حق به ناهي جيئن ٻاهر نڪرون ٿا پورو دنيا کلي ٿو اسان جون مٿون جيئن جبار خودڪشي خودڪشي حرام آ توهان مهاڏو اٽڪايو جنهن توهان سان ڪيو آ توهان انهن کي ڪيفر ڪردار تائين پهچايو. سوا ٻيو ڪو دڳ نه آهن سائين ٻيو اسان وٽ توهان کي خبر آ اسان کي صرف ميڊيا ڪيو آ ٻيو ڪير به اسان جي وچ ۾ نه آيو آ اسان زال مڙس آهيون ڪير پڇا ڪرڻ به نه آيو آ ڇا ٿيو ڇا نه ٿيو هر ڪو کليو ٿو هر ڪو ويڊيو ٺاهي ٿو اسان جي مٿو اسان جي مطلب هيلپ ڪير نٿو ڪري اچھا ان کان اسان کي خودڪشي حرام آ فيصلو الله پاڪ جيڪو ڪري پو اسان کي قبول آ اسان ٻئي ڏينهن پاڻ کي ساڙي گاڏي جي اندر لاڪ ڪري پاڻ پاڻ ٻيڙي چوڪ تي 21 تاريخ تي 11 بجي ٻيڙي چوڪ تي ساڙينداسين ان ۾ اسان غلط نٿا چئون. نه ڪا الٽيميٽم ڪا پوليس کان ڪنهن کان ڪا حڪومت کان تان مطالبو ڪجهه ڪيو ٿا؟ پوليس پوليس گرفتار نٿو ڪري نه پوليس گرفتار ڪري اسان پاڻ کي ڇو ساڙينداسين انصاف ملي بس. اڇا اگر جوابدار گرفتار ٿيا ته پوء توهان پنهنجو ملتوي ڪري سگهو ٿا جيڪو توهان چئو ٿا. پوء جيئن عدالت فيصلو ڪري جوابدار گرفتار ٿين جيئن عدالت فيصلو ڪري. اڇا جوابدار گرفتار نه ٿيا ته توهان پاڻ کي ساڙيندو. جوابدار گرفتار جيڪو مک آ جنهن هن سان ظلم ڪيو آ اهو ته گرفتار نه آهي. اهو ڇا نالو آ ان جو؟ هڪڙو جڳهه جو مالڪ آ انهي کي پوليس وٺي اچي رکي آ ۽ ٻئي کي ميڊيا کي ڏيکارڻ واري مان ايف I R ڪٽيو آ مان سائين سارا جو هيلپ ڪيان ٿو. پوليس صرف هڪڙو پهريون ڏينهن اهو ڪم ڪيو اٿس هڪڙي جڳهه جي مالڪ کي صرف وٺي آيو جو ان جو خبر ناهي. مک جوابدار جو ڇا نالو آ؟ خادم حسين خادم حسين جکراڻي ٺيڪ اچھا.